بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم اللہ پاک میرے پیر بھائیوں کے کھانوں خوش رکھے امید ہے منو اللہ پاک سلام رکھے خوش ہوں گے بہت رمضان روزہ روزے نال کوئی پتہ نہیں لگدا کی گل کرنی ہے کی نہیں کرنی روزہ بھی کوئی گل نہیں روزے نہیں ہوندی باہر اندر بس اس طرح ہی ہوندا کھپ کھپا ہور بڑی ہوندی ہے تے اس کا کرنا ولاگ بھی بہت گھٹ ہوندا ہے کہ اور کھپ کھپا نہیں مکدے اور اج ماشاءاللہ بازار جانا پرانا بازار کی جانا ہے اصل نہیں بازار بزور دا بھی کوئی بس ایک میل دا پیس لے کے لین چلے ہی وہ نا سلائی کرا لیا گھر پیس پے ہوئے ہیں تو آسمان باقی دو دن بچوں کے گھر پیس پے ہوئے میل دا پیس نہیں دتا گیا پیس یعنی کہ کپڑا رہنا کپڑے پیس دے رہے ہوں بچوں نے سوٹ وہ گھر پے ہوئے ہیں تو وہ تین دن آپ کا کمیل کا رہتا ہے تو کمیل کا ہوں مل لین چلیے چلا گیا سواریاں لے کے پھر ہوں آیا تو جناب ہوں پھر کہیں بھی جانا میں ٹھیک ہے تمہیں میں چکر لوا لینا کھجورا مکیاں کھجورا لیا کھجورا نہیں ہے گیا اور ہور سبزی وغیرہ لیا ہے ہفتاری کا بھی کوئی انتظام نہیں ہے چلو ویسے کی پروگرام بن رہا ہے اور کی کرنا گرمی بڑھتی پی ہے یہ بس اس طرح ہی ہاں اس طرح ہی ہے تو پکوڑے ہی ویسے کھانے نو دل نہیں کرتا تو پھر بچے کل کہہ رہے ہی چلو نہیں تو میں کہنا کل بنائے نہیں کل نہیں بنا کے تے ہاں جی چلو پکوڑے بنا دیں گے اج اور کچھ نہیں تے ہاں تے دن سے دن اے دے سے دے نال ہاں جی اج میں کہن لگا ہوں میں نارو لے چلو سارا ہسپتال لے چلو اوتھے ٹیسٹ اس کافی ہوندے نے مہنگے تے چلو پھر بھی کچھ ویکھاں گے کوشش کراں گے یار چلو ہو جائے ہوں کہ میں کافی جگہ تو پتا لگا بھی تھی کیمرے والے ٹیسٹ دینا کراؤ کیمرے والے ٹیسٹ کراؤ پھر صحیح پتا چلنا انج نہیں کہ سمجھ نہیں پتا چلا پایا کہ میرا کی وجہ کی حساب کتاب ہے اہم کہ ٹھیک ہے پھر رمضان تو بعد جانے پہلے جانے ویکو بہت جلدی ہے جب مریض ہوں تو کہنا مجھے ہوں ہی شفا ہو جائے مجھے ہوں ہی لے چلو مقصد ہے کہ بلاک کی بنا ہے بس اہی ادھر ادھر جنہیں ہونا نہیں مکدیا اور ساری ٹائم اٹھے آتے ساری ٹائم اٹھ کے پرونٹھا وغیرہ بنایا گوبھی والے سالا پیارا جو پرونٹھا بنا دیا تو وہ کھدے تو وہ بھی نہیں بلا بنایا میں اپنی افر دفری اس ٹائم بھی انہیں رولا پا ہرا ہرا مچائی دی انہیں کہ مینوں کرنا پہنتا مینوں یہ کرنا پہنتا مینوں وہ کرنا پہنتا مریض بندہ نہ رولا ہی ہوتا ہے میں پھر بنا کے دینا ہوں وہ تو میرا حق ہے ہوں بھی میں ہی تمہیں روٹی پکا کے دینی وہ کسی نے تھوڑی دینی ہے تو پھر اس ٹائم میں دل میرا بھی اکٹھا ہوا میں کیمرہ ہی نہیں آن کرتا موبائل آن کیا ہی نہیں میں رہن دو چھٹی بنے چھٹی کرا گا چلا ماں کلے جانا کمیل کا چار میٹر کا سوٹ ایک پیس نہ لوایا جناب وہ لے کر چلے بس تو چادر ویخ کے پاؤں فلانا چاہیے تو باقی اہ جن گنجائش ہے وہ کریں گے تو چلو بچے کی خوشی ہے نا وہ پوری ہو جائے باقی خیر ہے تو بعد میں آخنا پھر لاڑی اڈے بیٹھ کے لاڑی اڈے بیٹھ کے میں چلو یار کوئی روٹی پانی لب جائے گی تو لاڑی اڈے کو سین تمہیں دسنے بھن بھائی ویکو اور اگے جو بھی ہوں روٹین ساری وہ تمہیں دسنے اہ افطاری کا ٹائم لگ لگ ہوا چار بج گئے ساڑھے چار سوا چار ہو گئے تو ہوں میرا جی نا میں اتنا کوئی سامان وغیرہ لینا کوئی چیزیں ایک دو لینا تو لے کے میں گھر پہنچا یا تھوڑی دیر چل لینا میں جانا گا گھر لے لگا میں سواریاں بیٹھے ہوئے ہیں بس اس طرح ہی ہے رکشا بھی بہت زیادہ سواری بھی اس میں گھٹ جاتی ہے افطاری ٹائم لگتا تو ویسنا پہ بیٹھے ہوئے ہیں جب کام لگا ٹھیک ہے میں وہ سامان چیزیں لے کے چلیے اور وہ سمجھ بھائی کو لینا چیزاں اپنا شور شرابا بڑا ہے
السلام عليكم بھائی میں جی سر جی بھائی ਉਸ ਦਾ ਕੀ ਹਾਲ ਹੈ ਅੱਜ ਮੈਂ ਜਨਾਬ ਸੱਜਾ ਆਪਣੇ ਭਾਈ ਹੁਣੇ ਨੇ ਤੇ ਇਹਨਾਂ ਦੀ ਬੜੀਆਂ ਪੁਰਾਣੀ ਦੁਕਾਨਾਂ ਨੇ ਸਾਰੇ ਆਪਣੇ ਹੋਸ਼ ਵੀ ਪਹਿਲੇ ਵੇਖਣ ਪਿਆ ਕਿ ਹੋਈ ਤੇ ਹਾਂਜੀ ਤੇ ਮੈਂ ਚਲੋ ਆਪਣੇ ਭਾਈ ਭੈਣ ਭਾਈਆਂ ਨੂੰ ਵਿਊ ਸ਼ੇਅਰ ਕਰਾਈਏ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਦੁਕਾਨਾਂ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਮਠਿਆਈ ਵਾਲੀਆਂ ਤੇ ਬਾਕੀ ਇਹਨਾਂ ਦੀ ਦੁਕਾਨ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਮੇਰਾ ਖਿਆਲ ਆ ਕਿ ਸਰਫਰਾਜ਼ ਮਠਿਆਈ ਵਾਲਾ ਬੜਾ ਮਸ਼ਹੂਰ ਹੁੰਦਾ ਅਸੀਂ ਬਚਪਨ ਜਾਂਦੇ ਲੰਘਦੇ ਰਹੇ ਅੱਡੇ 'ਚ ਤੇ ਵੇਖਦੇ ਰਹੇ ਜਨਾਬ ਮਠਿਆਈ ਵਾਲੀ ਦੁਕਾਨ ਤੇ ਉਹ ਦੁਕਾਨ ਅੱਗੇ ਉਹਨਾਂ ਦੇ ਬੇਟੇ ਉਹਨਾਂ ਦੇ ਬੇਟੇ ਸਾਡੇ ਵਾਂਗੂ ਜਿਹੜਾ ਚਿੱਟੇ ਹੋ ਗਏ ਸਾਰੇ ਮੂੰਹ ਬਹੁਤ ਭਾਈ ਸ਼ੁਕਰ ਹੈ ਪਹਿਲਾਂ ਦੱਸੋ ਕਿੰਨੀ ਪੁਰਾਣੀ ਦੁਕਾਨ ਤੁਹਾਡੀ ਯਾਰ ਇਹ ਅੱਲਾਂ ਦੇ ਸਾਡੀ ਹੋਸ਼ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਦੀ ਹੈ ਹੋਸ਼ ਪਹਿਲਾਂ ਦੀ ਹੈ ਦਾਦਾ ਜੀ ਬੈਠੇ ਸਨ ਅੱਛਾ ਅੱਛਾ ਦਾਦਾ ਜੀ ਬੈਠੇ ਹਾਂ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਸੁਣਨ ਚ ਆਇਆ ਸੀ ਕਿ ਉਦੋਂ ਇੱਕ ਬੱਸ ਆਉਂਦੀ ਹੁੰਦੀ ਸੀ ਜਦੋਂ ਬਜ਼ੁਰਗ ਇੱਥੇ ਬੈਠੇ ਨੇ ਹਾਂਜੀ ਅੱਛਾ ਕਹਿੰਦੇ ਇੱਕ ਬੱਸ ਹੁੰਦੀ ਸੀ 50-60 ਸਾਲ ਵਾਲਾ ਸਾਹਿਬ ਨੇ ਕੀਤੀ ਹੈ ट्रांसपोर्ट कोई नहीं एक बस आई शगल अंदर 84-4 में होंगी ठीक हो गया ऐसी गल मैं कहना पहले सरफराज मठाई वाला उस ਸਾਡੀ ਹੋਸ਼ ਪਹਿਲਾਂ ਦੀ ਆਈ ਗੱਲ ਕਰ ਲੈਂਦਾ ਬਾਕੀ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸ ਰਿਹਾ ਸਰ ਜੀ ਵਿਊ ਸ਼ੂ ਬਾਕੀ ਸਮੋਸਾ ਪਕੌੜਾ ਨੇ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਲਾਵਾਂ ਦਾ ਬਾਕੀ ਟਾਈਮ ਨਾਲ ਮਿਠਾਈ ਵਗੈਰਾ ਹੁੰਦੀ ਹੈ ਅਤੇ ਸਮੋਸਾ ਪਕੌੜਾ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸ ਰਿਹਾ ਜੀ ਹੋਰ ਹੈ ਪਾ ਲਿਆ ਅਤੇ ਰਮਜ਼ਾਨ ਦੀਆਂ ਕੁਛ ਰੌਣਕ ਹੈਗੀ ਆ ਰਮਜ਼ਾਨ ਦੀਆਂ ਰੌਣਕਾਂ ਬੜੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਬਸ ਮਹਿੰਗਾਈ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਰੌਣਕ ਸਰੌਣਕ ਘੱਟ ਗਈ ਹੈ ਮੁਰਾਦਾ ਘੱਟ ਗਿਆ ਫਿਰ ਨਜ਼ਰ ਤੱਕ ਅੱਛਾ ਜੀ ਸਮੋਸਾ ਲੈਣੇ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਦੇਖੋ 2-4 ਲੈਣੇ ਬਸ ਔਰ ਬਾਕੀ ਮਠਿਆਈ ਮਠੂਈ ਕੋਈ ਨਹੀਂ ਬਾਕੀ ਭੈਣ ਭਾਈ ਆਉਣ ਵਾਲੇ ਵੈਸੇ ਲੋਕੇਸ਼ਨ ਦੱਸ ਦਿੰਦੇ ਹਾਂ ਕੁਛ ਸੀਨ ਹੋਣਾ ਮਠਿਆਈ ਦਾ ਰੌਣਕ ਬਸ ਲਾਲੀ ਦਾ ਨੰਬਰ ਦੀ ਔਰ ਸਭ ਤੋਂ ਪੁਰਾਣੀ ਦੇ ਪਹਿਲੇ ਤਾਂ ਗੱਲ ਕਰਦਾ ਹਾਂ ਅਤੇ ਇੰਨਾ ਕੁ ਭਾਈ ਉਹਨਾਂ ਕੋਲ ਸਦਾ ਹੁਣ ਜਾ ਗਿਆ ਬੱਚੇ ਦਾ ਹਫ਼ਤਾ ਜਿਹਦਾ ਕੋਈ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਵਾਉਂਦੇ ਹਾਂ ਔਰ ਭਾਈ ਕੰਮ ਕੁੰਮ ਕਿਹੋ ਜਿਹਾ ਆ ਰਿਹਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅੱਲਾਹ ਦਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਜੋ ਅੱਲਾਹ ਦੇ ਛੱਡਦਾ ਉਹਦੇ ਜਰਾ ਮੇਰਾ ਵੇਖਣਾ ਮੈਂ ਉਹ ਜਿਹਾ ਹੋ ਰੌਣਕਾਂ ਪਹਿਲੇ ਜੈਸੀਆਂ ਰਹੀਆਂ ਰਮਜ਼ਾਨ ਪਹਿਲੇ ਜੈਸੀ ਰੌਣਕ ਕੋਈ ਪਹਿਲੇ ਜੈਸੀ ਕੋਈ ਰੌਣਕ ਜਿਸਾ ਗਮ ਹੋ ਗਏ ਜ਼ਿਆਦਾ ਲੋਕ ਮਜਬੂਰ ਨੇ ਮਾੜਾ ਬੰਦਾ ਤੇ ਵੈਸੇ ਹੀ ਨਹੀਂ ਇਫਤਾਰੀ ਦਾ ਸਮਾਨ ਵੀ ਨਹੀਂ ਖਰੀਦ ਸਕਦਾ ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ ਉਹੀ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਕੀ ਮਾੜੇ ਬੰਦੇ ਨੇ ਰੋਜ਼ਾ ਰੱਖਣਾ ਫਰੂਟ ਲੈ ਅਫੋਰਡ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਅਫੋਰਡ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਪਹੁੰਚਦਾ ਪਿਆ ਅਤੇ ਕੁਛ ਮਹਿੰਗਾਈ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਹੀਂ ਹੈ ਰੌਣਕਾਂ ਖਤਮ ਹੋਣ ਲੀਆਂ ਨੇ ਬਸ ਅੱਲਾਹ ਪਾਕ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਕਰਮ ਕਰੇ ਸਾਡੇ ਮੁਲਕ ਤੇ ਸਾਡੇ ਆਵਾਮ ਤੇ ਦਵਾਈ ਕਰ ਸਕਦੇ ਹਾਂ ਚਲੋ ਲੈਣੇ ਆ ਸੌਦਾ ਇਹ ਹਾਏ ਪਰੇ ਮੂੰਹ ਕਰ ਲਿਆ ਹੁਣ